ناظرين اوهان کي آگاهه ڪنداسين P P chairman Bilawal Bhutto Zardari Gambat جي گمس اسپتال ۾ مختلف شعبن جو افتتاح ڪري ڇڏيو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari طرفان گمس اسپتال جي مختلف شعبن جو دورو ڪيو ويو. ان موقعي تي وڏو وزير مراد علي شاهه، صوبائي وزير ناصر ۽ ٻيا بلاول ڀٽو زرداري سان گڏ هئا. دوري دوران P P chairman Bilawal Bhutto Zardari GIMS اسپتال ۾ مختلف شعبن جو افتتاح به ڪيو. اوهان کي آگاهه ڪيون پيا، P P chairman Bilawal Bhutto Zardari Gambat جي گمس اسپتال ۾ مختلف شعبن جو افتتاح ڪري ڇڏيو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari طرفان گمس اسپتال جي مختلف شعبن جو دورو ڪيو ويو. ان موقعي تي وڏو وزير مراد علي شاهه، صوبائي وزير ناصر ۽ ٻيا بلاول ڀٽو زرداري سان گڏ هئا. دوري دوران P P chairman Bilawal Bhutto Zardari GIMS اسپتال ۾ مختلف شعبن جو افتتاح به ڪيو. اوهان کي آگاهه ڪيون پيا، P P chairman Bilawal Bhutto Zardari Gambat جي گمس اسپتال ۾ مختلف شعبن جو افتتاح ڪري ڇڏيو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari طرفان گمس اسپتال جي مختلف شعبن جو دورو ڪيو ويو، ان موقعي تي وڏو وزير مراد علي شاهه، صوبائي وزير ناصر شاهه ۽ ٻيا بلاول ڀٽو زرداري سان گڏ هئا. دوري دوران P P chairman Bilawal Bhutto Zardari GIMS اسپتال ۾ مختلف شعبن جو افتتاح به ڪيو.